اسٽارٽ. منهنجو نالو هنس کتري آهي. مان ٻئي درجي ۾ پڙهندو آهيان. اڄ مان توهان کي ٻڌائيندم هڪ سياڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو گهر مان نڪتو تڪڙو تڪڙو گهر مان نڪتو تڪڙو تڪڙو هٿ سندس ۾ ڇٽي پياري ٽڪ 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 هٿ سندس ۾ ڇٽي پياري سر تي ٽوپي ڪاري ڪاري سر تي ٽوپي ڪاري ڪاري گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو اتي ڏٺائين واڳون هڪڙو اڙي اڙي واڳون سندس پٺيان تي آيو تڪڙو سندس پٺيان تي آيو تڪڙو بجليء وانگر ڇوڪر ڊوڙيو واڳون ڪيس نهوڙيو سهڪي مٿي آيو شينهن شينهن ڏٺائين سامهون ڪيئن شينهن ٽپ ڏيڻ آيو پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڌرتيء تي، مٿان چڙهائين اوٽ چٽيء تي، مٿان چڙهائين اوٽ چٽيء تي. شينهن چٽي جي مٿان ٽپي پيو، وڃي واڳونء جي وات ۾ سمهي پيو. شينهن ڦٽيو ۽ واڳون زخمي. ٻڏڻ لڳو ٻئي ڇوڪر جلدي، ٻڏڻ لڳو ٻئي ڇوڪر جلدي. ڇڏي ڇٽي ۽ ٽوپي آيو، اري اري منهنجي ڇٽي، منهنجي ٽوپي. ڇڏي ڇٽي ۽ ٽوپي آيو، اين ذرو ان وقت وڃايو، اين ذرو ان وقت وڃايو. گهر تي ڏاڍو ٽڪرو ٽڪرو، گهر تي ڏاڍو ٽڪرو ٽڪرو. ڇوڪر ننڍو، ڇوڪر ننڍو، ڇوڪر ننڍو، ڇوڪر ننڍو. Thank you.